ڇا ڇا خراب؟ تيل وجهو. ڇا ڇا خراب اٿس؟ ها. ڇا ڇا خراب اٿس؟ ڇا ڇا خراب آهي؟ ها. بريڪ آهن. اهي صحيح ڪونهن. ٽير نڪتو پيو آهي. ٽير جا هو نه رما بما. ها. اهو رمن مان هو نڪتو پيو آهي ٽير. ٻيو. اهو ٺهڻو آهي. ٻيو. ٻيا ٻي جيڪا پکا آهن. پکي کي ڇا آهيس؟ نه پکا مان ڪڍن. نه را پٽي تم نه يار. هي ٽير ته سڄو نڪتو پيو آهي. ها پوء سي ٽير نڪتو پيو آهي ڇا هڻڻو پوندو نه پوء. ڇا هڻڻو پوندو؟ ها. ٽوب ۾ وڏي ٽير جي هوا ڪونهي. پنچر آهي. صفا. هي هلندو ئي نه پر ٽير نه هلندو. پوءِ گڏا ريڙو ڪرائي اچونس. ها. گڏا ريڙو. گار ۾ کڻو. موٽر سائيڪل کڻڻو پوندو. عذاب اڳي آهي ڪا. هل ابو ادا. ماري ڪر. بريڪ ڪونهيس. ماري ڪر. مان اهو چئلينج ڪندو آهيان ڀئي هتون جو وري مان هلائيندم. هلائي ته ويندي تون پڄون ڪيئن؟ پڄون ته هاڻي اڳي ڪونه پڄندا هئاسين. اڳي ته پڄي ويندا هئاسين نه. السلام عليڪم دوستو welcome to other video. ته فيضان جو سائيڪل جيڪو آهي صفا خراب لڳو پيو آهي، ان کي جيڪو آهي ٺهرائڻو آهي. وڃون ٿا پيا في الحال جيڪو آهي دڪان تي جيڪو آهي سائيڪل ٺهرائڻ. ته فيضان جو سائيڪل ڏسون ٿا هتي ٺهي ٿو يا نٿو ٺهي. جمعو آهي شهر ۾ دڪان بند هونديون ته جيڪو آهي روڊ تي هڪڙو دڪان آهي موٽر سائيڪلن جا پنچر هڻندو آهي ته ان وٽ جيڪو آهي وڃون ٿا اسان جيڪو آهي سائيڪل کي ٺهرائڻ لاءِ. ته ڏسون ٿا جيڪو آهي فيضان جو سائيڪل ٺهي ٿو يا نٿو ٺهي. ٻئي ٽائر جيڪو اٿس ختم لڳو پيو اٿس ۽ پوئين ٽير جيڪو اٿس پويون اٿس ٽير جيڪو آهي رم کان ڌار ٿيو پيو آهي. هنيو ڇا ۾ هئي؟ هنيو ڇا ۾ هئي؟ مان جيڪا هتي هڪڙي زمين ۾ ڪري پيم، سروٽو اچي ويو هو. ٺيڪ آهي، ان ۾ ڪجهه ڪونه ٿيو، ان مان ڇا بريڪ چٻي ٿي وئي. سو نه بريڪ نه هئي، ها بريڪ اها هيئن ٿي وئي سر. فيضان جو سائيڪل جيڪو آهي ريڊي ٿي ويو آهي. 1.5 ڪلوميٽر جو پنڌ اٿس، ورزش ڀلي ٿي اٿس، ٿڪو ته ڪونه آهي. تون موٽر سائيڪل چلائي، مان سائيڪل چلايان.